ሻሎም ሻሎም ቅዱሳን ለማዓትን ረእና እግዚአብሔር ሐሳብ መሰጽዋር ወገ ዘይተጣቁሱ መሳርሕ ኾይናት ድብድ ክርኢና ኤፌሶን 6 ካብ 10 ተኽሳብ 10 ሸሞቴ ናኽሪኦ ኣብዛ ማዕራፍ ዚያት ብስተረፈ ስሕዋተይ ማለት ብስተረፈ ማለት ኮኔክት እንዲገብሮ ዘሎ ምስ ዝነበረ ንመጻኢ ማለት ዛረባሉ ሕጂ ክዛረበኩም ደሊሉ ወገና መስሐል ቀነ ስልጣናት መናፍስቲ ኣየራት ሰማይ ምር ምስጋ እንደምን ኣይኮነን ንፍሕሶ ሰይጣን ምቋም እንት ክትክእሉ ብዘሎ ፅዋር ኣምላኽ ኣልዕሉ ኢሉ ትፅዋር ቀዳማይ ዓይናትና ንኢልዎሉ ናይ ኣምላኽ ናይ ኣምላኽ ንወስናዓን ሃበልና ኣሎ ክንደየን ሸውዓት ረእይዎና ኣብቲ ርእስቲ ከም ዝረእኹምዎ ግን ካብዘን ሸውዓተ ወፃኢ ገለ ሓሙሽተ ክሕውሰሉ ዓሰርተ ክልተ ክትኮነልና ካልእ ግን ፈትሽኩም ንኸብዎ ማለት እዩ እግዚኣብሔር ኣብ መፅሓፍ ቅዱስ ካብ ዘፍጥረት ክሳብ ራእዮ ዮሃንስ ቅዱሳን ጥቀሙልና ኩና ስልትን መሳርሕን ኣምላኽ ኣቐሚጥዎ ኣሎ ካብቲ ብዙሕ ግን ክመፅእ እሞ መዓልታዊ ስኻ ሓሙሽተ ጠቀሳ ኣለ ካብቲ ከኣሎ ሸውዓተ እዚ ማለት ዓሰርተ ክልተ ክኸውን ኣሎ ሞ ካልእ ካኣሎ ትብላ ኣለካ ኣይናይና ንጥቀመሉ ዝብል ሕቶ ኣብ መንፈስካ ድመፀ ጥቀመሉ ኣብ መንፈስካ ድመፀ ኣብ ግዜኡ ማለት እዩ ስምዑን እዚኣ ቁፅሪ ሓደ ሎ መዓልቲ ጠቕሳ ምስጋና እዩ ቀፃሊ ዝኾነ ምስጋና እዩ ኩሉ ሻዕ ኣብዚ ዓለም ምጭናዕ ምሕዛን ተስፋ ምቑራት ፀላኢ ብብዙሕ መገዲ ከምፃልኩም በደ ኣቦ ሓው ሓፍቲ ዘመዳ ዝማ ስራሕ ትምህርቲ ኢኮኖሚ ኩሉ ተጨነቕ ነገር ክመፀኩም እዩ ማለት እዩ መስዋእቲ ምስጋና ዝበሃል ካብዚ ቴሪቶሪ ከይብኩም ዶሎ ነፃ ይውፀኩም ቀዳማይ ሰሎንቄ 5:18 ብነገር ኩሉ ንኣምላኽ ኣመስግንዎ መስዋእቲ ምስጋና ማለት ንኣምላኽ ምስጋን ጥራይ ኣይኮነት ብነገር ኩሉ ትብል ቃል ሕዝዋ ብዘጋጠመ ይጋጥም ተመስገን ምባል እዩ ነዚ ኣቤት ረኽባ መዝሙር 34:1 ንኣምላኽ ኩሉ ሻዕ ባርኾ ኣለኹ ፍለይ ኣቤት ረኽባ ቀዳማይ ጴጥሮስ 4:11 ዘገልግል በታ ኣምላኽ ዝሓወ የገልግል እዚ ከዓ ብነገር ኩሉ እያ ትብል ኣምላኽ መታን ክምስገን ኤፌሶን ፍለይ 5 ካብ 18 ሳብ 20 ቦይና ኣይትስከሩ ምስ በለ ሽዑ መንፈስ ቅዱስ ዳኣ ምስ በለ እዚ ከዓ ብነገር ኩሉ ንኣምላኽ ኣምላኽ ብክርስቶስ ዮስ መታን ክኸብር ይብሉ ኩሉ ማለት ከመይ እያ ከምታ ግብረ ሃዋርያት 16:25 ደላ ማለት እዩ ፀልማት ኣሎ ክረምቲ እዩ መቕሓሎ ኣቢድካ ንኣምላኽ ከተመስግን ከለካ ዝኸውን ነገር እዩ መፅሓፍ ክዛርብ ከሎ ካብ ሰማይ ሓይሊ መፅኡ ሰንሰለት በጣጢስዎ እዩ ዝብለኩ እዚ ሓይሊ ደንቃሳቀሶ እንታይ ይበሃል መስዋእቲ ምስጋና ኣብ ሕማም ከለካ ኣብ ፀገም ከለካ ኣብ ጭንቀት ከለካ ኣብ ኢኮኖሚ ክራይስ ከለካ ንዓኻ ንዓኻ ብዝምልክሱ ሰባትን ስትረስ ከለካ ኣምላኸይ ኣብ ልዕሊ ዝጎይታ ይኸልካ ምምስጋን ሓንቲ ፅዋር እያ ካልእቲ ኣፅዋር ናይ እምነት ቃል ምዝራብ ኣንባቆም 3:17 ኦምበለስ የለን ፍረውሊዕ ክጠልም ኣሓብ ደንብ የለዋ ገርሁ ምግቢ ሂብኒ እዩ ኣነ ግን ብኣምላኽ ምድሓኒ እልል ክብል እየ ንሱ እቲ ጎይታ ሓይለ እዩ ምስ በለ ካብ ረግረግ ኣውፅኡ ኣብ በሪኽ ቦታ ካቁመኒ እዩ ስቕኢልካ ናይ እምነት ቃል ምዝራብ ኣብ ፀልማት ግዜ ካብቲ ዝኸውን ደሎ ወፃኢ ምዝራብ ዝኸውን ደሎ ካልእ እዩ ትሪኦ ዘለካ ስምዓካ ንሰምዖ ዘለ ካልእ እዩ ካልእ ምዝራብ ከ ኣፅዋር ኣፅዋር ይካልእ ምዝራብ ከዓ ቅዱሳ ለዚ ቀዳማይ ሳሙኤል 17:45 ከምኡ ኢሉ ምሽ ተሪኹም ዳዊት ናይ እምነት ቃል ምዝራብ እዩ ዘርርዎ ካብቲ ኩነታት ወፃኢ ሳልሳይ ብልሳን ምፅላይ ብልሳን ምፅላይ ኣፅዋር ውጊ ነቲ ኤፌሶን 6:18 ኣብታ ፀሎት ትበሃላላ ኣደልያ ዘለኹ ግን ቀዳማይ ቆሮንቶስ 15:4 ፍቕዲ 2 ብቋንቋታት ፅሊ ሚስጥራት ይዛረብ እዛ ሚስጥራት ትብል ቃል ዊዝ ኣዝ ኢን ኣዝ ኤገንስቲ እያ ትብል እዚ ማለት ኣብ ውሽጥና ኮይኑ ኣንፃርና ዝለዓሉ ሓይሊ ከይተረፈ እታ ምሳና ኮይኑ ዓይ ትብል ሮሜ 8:26 ሰይ መልሳ ሰያ ትርጉማ እግዚኣብሔር ስመስገን ይኹን ራብዓይ ምርኣይ ኣፅዋር ውጊ እዩ ኤፌሶን ዋትከሉ እያ 6:1-2 ተርእናዮ እንታይ ኣትብል ተቓል ተሪኢኹማ ያሪኮ ተዓሪዳ ኣላ ምክንያት ደቂ እስራኤል መእተውን መውፅእን የብላ ኩሉ ሰብ ንደቂ እስራኤል ክውሕጦም መፅ ኣሎ እያስ እንታይ ግበርቶ ኢሎስ ረአ እዚ ማለት ካብቲ ኩነታትካ ወፃኢ ካብቲ ስምዓካ ዘሎ ወፃኢ ሲ ናይ ኣምላኽ ነገር ናይ ኣምላኽ በረኸት ክትርኢ ምኽኣል ሲ ባዕላ ኣፅዋርያ ነዚ ኤፌሶን 1:19 ኣምላኽ ክመፀኩም ግለፀልኩም ኣይበለ እንታይ ኣምላኽ ኩሉ ሻ ምስተገልፀ እዩ ንስኹም ይዕንትኹም ክበርህ ፀሊ ኣለኹ ሓሙሻ ኢን መጨረሻ ብዙሓይ ትግምት ዋኒ ኢኹም ሓጎስ እዩ ፀላኢ እዚኣ ሸዕ ተስሕቆም ሰባት ክዛረባ ከለኹ ናይ ልቦኹም ኣይፈልጥ ናይ እምሮኹም ፍሽኽ ኢልክ ንዶ ካብ ስራሕ ርጎ ውፅ ሰሊጥዋ ኢድብለኪ ብጣዕሚ ውሱን እዩ ዋላ ሕጂ ኣብ ውሱን ቦታ ይደሎ ገለ ዓዲ ደሎ መናፍስትዮም ኣብ ሙሉእ ዓለም ፀብፃብ ዘቕርብሉ ፀላኢ በትስኹም ትብዎ ናይ ኣንደበትኩም ቃልም ብኩነታትኩም ተደሪኽ እዩ እንታይ ዝኸውን ስለዚ ተሓጎሱ
سلاز أب أب تام باكم سلاز عصر شو عتب أملاخ متحني يحقو صار نخيد ماله شالو مدبتنا دحر حبريتا خلاص اليو نعزيابير سلام بكريستوس يسوس نعاقاتكم يخون كردسان لو مو معلتي إن ريو نعزيابير حسب مل اختم دحان سلاز خونه نخلص وكتب صحود اللي على الله كنت أدق أنتي كن جبر على النا زبليو بمسرته كن فلتان كردون زجب بقى النحكي كل التعينات صدقي دالله رومية عسرة معرف كاب حدا خص أربعة فيليبي سالسة معرف كاب حمش تخص عشرة تقميت أنا اللي واتن صدقتين قدام عينة صدقي نايسب صدقي بحال سب زجوجل صدقي جيروزوم تو صدقي كل أي عينة صدق أملاخ ناتو صدق خينا إن كايلو زبك صدق بهي ملكه أمبار أبكد مجزي أبير كتر إيه ناتخل أبكد مجزي أبير كتؤتون ناتخل أملاخ ناتو صدق مسحبك ناتو صدق مسرع أمبر نايسب صدق مجزي أبير تنبيت إسياس سوسان أربعة فقرش دشتة صدقنا نحنا زجبرنا يو يلو إسياس تيوك شركي ودربو يوكد ما أملاخ فون فون يلو تزاري بوي موزاني أملاخ صدق كتر أبكد ما أملاخ تر إيه ناخاب كونت بخميك نكبلا قلشو عتنت بخز زارب كم زي كون أمو تحن تدخونت نقر جنك زاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو سب مخان هيمانو تكام خبر عتقت كم حز هيمانو تكاسي زاد صدق زي أيتهو بكانيا أنا إمنت علني هيمانو تعلني إذا حزية دل لخ إمنت هيمانو تنجن أبكر ما أملاح صدق هو بن أيكلني هل أتونا بتفعل بيت إمنت هيمانو دل لوسا بات أيكلني ناتو وانجيل يوحنا سلسة معرف كاب حدا صع شو دشته نهاية مانو تمرحي نهاية مسح كل اسمه مهر نبيوس مسنتا إلوي إسكورسوس كام ماين كان منفس تريت وليدك بزي حسك هذا لها منقص سماك تقطو اي تخلني كتري اي تخلك تقطو اي تخلني سمبيدو قال اي نتبي طبق انت غبركو تبلو سبات طبق انت غبركو نبل سبات طبق سناي تغبار اكنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبرها ورات اسرا مراكب حد خص اربعته حد قرنيولو شموس غبار سناي نيري لمسح قدس ندخاتاتي موصوت نيري لو أملاخ تتقبره نقدر تقبله من قصة ما يكتب وصل زيك الجن وانجيلك نقرأ كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليه لو كدسان سالساي نتبي أبسلت أنت سلسلة لنا أبناي بيت مرت خونا أبصرح خونا أبصرح علم خونا خل أبهاي ما نتواصل تان خونا خل أبسلت أنت مهلاونا نتاني أملاخ تلك أيه بنا من قصة أملاخ يتونا إذا دبلكو خم قبرها وارد عصر عبارك أحد سك أربعة أو كارنيلوس بعسلت أنت نريز بلك جين منجست أملاخ كأبطني أملاخ صدق قبل كأيت خاله روماو سباعي كأمات وشها من عبارة فرشدشة قال لك تروماو سباعي نيوستا دي قبل نفس ما كأتي كأله رابع عين نتوي جنزب سلزل لنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرخ أرواس توطع قبر خيل خون أب زحت صار هوت منجست سماعي كأتوه كان أملاخ صدق هو بكاجنا كأدني ماركوس عصر يعرف رأيه خب حموشة جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبنا سولو عند حزن خدا يزبلك يسوس دحرج تزار برأيه أبهاب تمزو كله جنزب زلوم هبتي هبتي كون أنت تسأل إدلا أب جنزبهم زو كله خمسة دخات سبعي من قست أملاك كم زي أتون أقربكم على خلو دوسان حموشة نتبي إنه بلون نحنا معلتي دفردنا خوين سمعنا معلتي مرت حدا معلتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو عش أودي قال الناس كأتونا خلي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزارب كله بقلتي ودي زل الله هو تالله وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لجن قطع عملاخ قبل علي نبر نبرني هو تكتو أيري أنا وين قلوا هانس حام شيء سنة أربعة تنك ساعة سنة حام شين قال يسمع بس لا أخن إذا أمن نزل علم هو تالله تدي سمع عني علي سمع بذل أخن إذا أمن عايز الألم يوت علاته ده حرت زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد ولو وانجلو خان سلستة كعسر تحمش سبع عسر شو عته بود زي أمن حج تفريد ولو حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبلس أبزو خلو تفريد ولو ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تاني بلادنا أيمن نيجي أبير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املح عين صدق دا خمي كير لهن قبل ان خل استوع لتاي لكم انتوي تقدامي سريح كاتم صيا موزم صدقنا دبهالو خدا صبو موزم دصرق سناي زغبر خ صبو كابسب نسب تواداديرو تحدي حيش خون
سلازيو ما تحقق سايلو ناي سب صدقي انت هاي الوقت زي أبير أبز من درست قبره صدقي هو زي أبير سمعه يسمعه يري أخا عسبخ قالوا من قست سما إذا أكل أبتنا زي أبير تعدى زفان ذا أكل أبتك زي أبير فت سما زي كره برهان تقامي تقول لك تو كاي كلنيو أو كبديو كبديو حنت قالكم بالكم أيوب إسرائيل حمشتنا ناتو خبدت كرد أنامو أو قد كحت قرب كم زي تخل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربوا خم زي تقولوا سبنا بأطوري لخ أطخم زي كأل بسنا يتجبروا خونه بناتو من كسر أسك الرئي أيوب إسرائيل حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريمو سلام يقبر نسراويتو قصرهم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كم أملاك تصدق ولد سبيت خميلو نسخو نخل أشون قايدة سبز حسقة ود سبزي إبسي إنه ورح قدامي قا أيت برهن قاعطونا وكان مستر ياتا يكونان أو ماي جاد كوخب كمان وكان مستر ياتا يكونان تنلك برهانات بمول أزاد دمي قندر رأي أخوانا وكان مستر ياتا يكونان يعني تكزي أبير حتى يأتنا مرأي تصر ياتا أين أي سب أين أي سب كوينا أين أي سنة تغيرنا أي تخيل نخل من قصة أملاك تاتو منتهي داني أملاخ صدق ترايد توكا تاني أملاخ صدق خدا غمي كنكبلا زياد ولكو يسوس وانجلو هانس عسر تربعة شدي شخم زيلو أنا من قدي حقي هوتي بزي بأي كأتوا دخل سبيل بزي نقركم بمولو كأتوا دخل سبيل لني تما قد أني نعونا باي سلو زيو ماتي واس عسر تحدي إسران شمونتن أتو متو تسعرو انتهي كنكبر نتسعر من قستة سمعي كتأتو انتهي كتقورو تسعرو تلك أملاك تكبولو قد أملاك كتريو أبز مدر تسعرو ظلهم أي كأني لو نباي نوع مجمري أنا خبرفكم. سلزي جبرها ورا تربعة عسر تغلته بقوق كن دحين إن خال أبتحت سماي نخال أي توه بنمو نخال تقول قال كتو أتقول مدحان بحدا خال كتو يلبون. سلزي إجزي أبي ربو ناتو تصدق من هو نوده هو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبمو بقى تا إنترفيز أنا سماي مأتويت ناي سماي. ناي أبوت صدق أتره مال أختخري أخلوه تأبدا جسمايس ناي أبوت صدق الله كاديو إذا ناي أبوت صدق خانم أيوان ودوه ونامدري نستقبل لك كذب الله بالليلو لما أنا يسوس قبل خيلي سرحي فتصن قبرني نتلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم دحريلك شو نشعو تاني أبوت صدقي نبلب خخت متيع سماينات كخون أبيني بوت حليهم إذا زارة ود الله بملؤه ناي ولا حد بيت أمنة وكيل أكونن ناي تمسحب حقي إذا أنا تصلي ود الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماء عيدلني إذا ما عاد زي أخذ ذكروا هي ودرخكم لا ما عاد تخين أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله ألك أسمع جزيز تذهب كني أنا حتي أتنيه جناخ نسخاص لي كتبل كم سماي كم زمت أكا كم تسألك كم زموت كان تسيكاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بعافيكا يمسكر الله ويتا يسوس هيوتكا كم زهب كاني حج لبي هبكا الله سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس آمين هيوتكا زلوت ناب كرسوس اتأمنت أميو تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدريو بغلطة مقابدي تمرتي كتكاتلو تخلو اتقدمي بمجد ايميل ناب kevronministryschool@gmail.com ناي ممهاد ليتكم مسلاعكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتي كال اي بمجد دحرقز kevronministry.com@home بممزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا اب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أن يحكم كبرات خطة تلت مدبنا متحاق قدس كزارب كله أو قبرها ورات عصر تشعاته جست فقد عسرة في الله كأفقد عسرة تاريخهما كم زيلو نخل التعمد كالأملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديني كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتك كالأملاخ زاعتوان تزرقحون أماني
قال املاخ زاتو وانت زرقو حن قطر كتما هاجر برخت اغزابير يا اصلا امو سكمز نكبر قولوس 416 اذا باخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنزنبب كبروا ابلودقيا زنبرتكا اباكم كم تنبب كبروا يزمل مقدسان سكمز كبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات صلحت مرتن بحجي اب صبح نلقو فيديو متان كمصاكم تتبارخكم الخالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم جست ابتحت دولو اغزابير سبسكرايب تبقيح ملك طوقوا باقوق اخمصاكم كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاصطوا نوزحات نبرخت كخوني لكم تامنكم بروخاتكم تبارخوا.